جي ناظرين هي توهان هن ويڊيو ۾ ڄار جو وڻ ڏسو ٿا جنهن کي هي ڍاٽڪي زبان ۾ کٻڙ چوندا آهيون. هل هل ڦرتو ان جو ٿڙ ايترو ويڪرو آهي جو تقريبن ٽي ماڻهو پنهنجا هٿ ملائي بيهن ته به ڀاڪر ۾ نٿو اچي. هتي جي مقامي ماڻهن جو چوڻ آهي ته هي ڄار جو وڻ تقريبن 200 سالن کان به پراڻو آهي وڻ آهي. ضلعي ٿرپارڪر ۾ اهڙا ڪيئي ناياب قسم جا وڻ بيٺل آهن. هي ضلعي ٿرپارڪر جي ڳوٺ ڀوڄاسر لڳ پارو جي ڍاڻي ڳوٺ سڏجي ٿو. هي توهان پاڻ هن وڊيو ۾ ڏسي سگهو ٿا ته هي ڪيترو وڻ پراڻو آهي.